التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو الجديد غنتكلموا على اوكسيداسيون دي ميتو، يعني تأكسد الفلزات. الفلزات اللي كنعنيو بهم بطبيعة الحال كم بحال الحديد والألمنيوم، النحاس، الفضة. إذن هادو ما نسميهم بالفلزات، دونك لي ميتو. oxydation du fer dans l'air humide. أكسدة الحديد في الهواء الرطب، يعني l'air humide، يعني مشبع ببخار الماء، donc il est riche en vapeur d'eau. Donc facteur affectant la formation de la rouille. donc ما هي العوامل التي تعمل على تكوين الصدأ؟ donc expérience. donc حنا غنوصفوا هاد l'expérience لكم. donc on prépare 4 tubes AIC، يعني 4 أنابيب اختبار، هما هادو الأول الثاني الثالث الرابع. comme indiqué dans le schéma، puis on introduit dans chacun un clou en fer، يعني سندخل في كل مخبار نديرو واحد المسمار. إذن غنلاحظوا في الأنبوب الأول فيه هواء جاف، يعني اير سيك. في الأنبوب الثاني غيكون فيه ماء، بطبيعة الحال وجود الماء، إذن لدينا ماء، ومن طبيعة الحال هناك معه هواء، إذن l'air eau plus l'air bien sûr. Le troisième tube, on met le clou dans l'eau bouillie، يعني ماء مغلى. هذا الماء المغلى غنديرو فوق منه واحد طبقة زيتية، ما نسميه donc une couche huileuse، donc couche d'huile ici. إذن l'eau bouillie يعني ماء مغلى فوقه طبقة من الزيت، هكذا. في الأنبوب الرابع إذن نوضعو في هاد الأنبوب ماء مملح وماء مالح. الماء مالح ضرورة، ماء مالح بحال الماء مثلا ديال البحر، أو ماء فيه مشبع بالملح. من طبيعة الحال وجود هناك هواء. إذن بعد مرور 2 الأسابيع ماذا سيطرأ؟ إذن غنلاحظوا هنا لو شيما سويفون مونتر لي 4 تيوب أبخي 2 سيمين، يعني بعد 15 يوما أو 21 يوما، ماشي مشكل. إذن في الأنبوب الأول كنلاحظوا أن في الأنبوب الأول لاحظوا معايا هذا المسمار كما ترونه يطرأ عليه تغيير. في الأنبوب الثاني كنلاحظوا هناك تغير على مستوى المسمار، إذن وجود واحد طبقة من قريبة إلى اللون الأحمر. لاحظوا معايا في الأنبوب الثالث لم يطرأ أي شيء، إذن ممكن لا تفاعل. في الأنبوب الثاني أو الرابع سنلاحظ تكون طبقة كثيرة إذن أو كثيفة هنا. إذن التفسير donc observation. donc il y a des traces de rouille apparaissent sur les clous se trouvant dans les tubes 2 et 4. إذن هنا كيبان لنا هنا واحد آثار ديال الصدى في هاد المخبار الثاني والرابع. dans le type 1 et 3 les clous ne rouillent pas، يعني هنا ما لم يطرأ عليهم أي صدى، لم يصدأ، donc pas d'oxydation في le tube 2، donc le tube 1 et 3. donc la quantité de rouille est très importante dans le tube 4. لاحظنا هنايا كيبان لنا أن هنا وجود الصدى بكثرة que dans le tube 2. إذن conclusion.
Donc, la formation de la rouille n'est possible que si le fer est en contact avec l'air et de l'eau. يعني ما كيتكون لنا لا rouille إلا في ظروف ديال l'air et l'eau. Et plus simplement avec l'air humide. إذا ملي نتكلموا على l'air et l'eau، هاد l'air مع الماء نقول أن هناك هواء رطب. Donc l'air humide. Donc la présence de certaines substances, par exemple le sel, accélère la formation de la rouille. إذا هنا تكوين الصدى يطرأ فقط عندما يكون الحديد أو يتلامس الحديد مع الماء والهواء. إذا كما نقول هواء رطب، إذا حينها سيتكون الصدى. إذا وفي وجود مثلا الملح، ماء مالح، هنا سيسرع عملية الصدى. دونك غنتكلموا على لو رول d'oxygène. Expérience. Donc on introduit dans une laine de fer. La laine de fer هي الصوف الحديد، يعني كما كنقولوا جيكس. dans une éprouvette humidifiée. يعني واحد البروفيت يعني فيها ماء، يعني ماء وهواء من طبيعة الحال. retourner sur une cuve à eau. voilà le cuve، واحد صحن فيه ماء، إذن إناء به ماء. هنا قلبنا واحد المخبار. نلاحظوا هنايا donc l'air mélange. donc il y a un mélange de dioxygène et de diazote. bien sûr l'air راه كنعرفوه هو خليط من ثنائي الأكسجين donc O2 et le diazote N2. تلاحظوا معايا هذا المخبار من طبيعة الحال راس السعة ديالو هو 250 سنتيمتر مكعب. دونك بعد مرور واحد الوقت طويل من طبيعة الحال غنلاحظوا صعود الماء تقريبا توصل تقريبا حتى 200 سنتيمتر مكعب. إذن تقريبا الخمس ديال حجم المخبار. إذن هنا راه كان لاغ، ها هو لاغ راه موجود هنايا. الهواء تقريبا ها هو فيه 250 سنتيمتر مكعب. هنا الماء سيشغل. إذن كنلاحظوا أن الماء تصاعد تقريبا حتى 50 سنتيمتر مكعب. إذن هنا اللي تبقى هي هاد 200 سنتيمتر مكعب. إذن هنا اللي كنستعملو هاد المخبار فيه فقط لو ديوكسيجين بيور، يعني ثنائي الأكسجين خالص. إذن بعد مرور واحد الوقت معين كنلاحظوا أن الماء سيتصاعد ويملأ المخبار كله يعني. إذن هنا 100% يعني 250 سنتيمتر كوب d'eau. Donc observation au bout de quelques jours، يعني بعد الأيام. Dans l'expérience 1, le niveau de l'eau a monté et occupe un volume de 50 cm3. De plus, le morceau de la laine de fer est partiellement rouillé. Donc le fer، la laine هنايا فقط هنا il est rouillé شوية، يعني شوية ديال الصدى. L'expérience, bien sûr, dans l'expérience 2, le niveau de l'eau a monté et occupe la totalité de l'éprouvette. De plus, le morceau de la laine de fer est rouillé. Donc, interprétation. Donc, dans l'expérience 2, tout le dioxygène réagit avec la laine de fer pour donner la rouille. Donc l'eau remplace le dioxygène disparu.
يعني كاين واحد هنا في هاد الحالة هادي أن الثنائي الأكسجين هاد لو ديوكسيجين راه تفاعل ليا مع هاد لالين مع الصوف الحديد. إذا تفاعل معاه واستهلك في هذا خلال هذا التفاعل. ملي كيتستهلك يعني ما تيبقاش ثنائي الأكسجين، شنو كيوقع؟ كيتصاعد الماء في مكانه في بلاصتو يعني. إذا تصاعد الماء دليل على أن ثنائي الأكسجين قد يستهلك. فين استهلك؟ خلال التفاعل مع الحديد. إذا هنا وقع ما نسميه بالصدى. Donc la rouille. Donc c'est l'oxydation du fer, de la ligne du fer. Donc l'oxydation de la ligne du fer. Donc le dioxygène était consommé par la réaction de l'oxydation. Donc l'eau va le remplacer. Donc ملي كيتستهلك كيتصاعد الماء في بلاصتو بطبيعة الحال، لأنه لا يمكن أن يكون هناك فراغ داخل هاد المخبار. Donc l'expérience, dans l'expérience 1, l'eau n'a monté que 50 cm qui représente un cinquième. يعني الخمس ديال المخبار، والخمس كان فيه هو فقط غير فيه الهواء. إذا نقول أن خمس الهواء وكنعرفوه راه هو ثنائي الأكسجين يعني لو ديوكسيجين. Donc le dioxygène qui intervient dans l'oxydation. Donc c'est le facteur, donc le dioxygène c'est donc le réactif avec la ligne. Donc le volume de l'éprouvette hors la formation de la rouille s'arrête. Donc on déduit que la laine de fer a réagi avec le dioxygène. إذن في هذه التجربة هذه فقط كنقولوا أن ثنائي الأكسجين فقط هو الذي يتفاعل مع الحديد. Pardon. Conclusion. Au contact de l'air humide R plus eau, le fer réagit avec le dioxygène. Donc, il se transforme lentement en rouille. Donc, pardon, donc là, en rouille. Donc, cette réaction est appelée oxydation. Donc, la rouille est constituée principalement d'oxyde de fer, donc F2O3, d'où on écrit l'équation chimique de la réaction comme suit. Donc 4Fe plus 3O2 donne 2Fe2O3. Donc هذه هي la réaction. Donc هذه هي المعادلة ديال التفاعل. Donc la rouille est composée، donc est un composé يعني la rouille هذا الصدى هو واحد المركب بوغ يعني عندنا أنه منفذ لي. إذن منفذ يعني بوغ يعني فيه ثقب. Donc poreux. Donc c'est pourquoi la réaction poursuit de la corrosion jusqu'à la disparition totale du fer. Donc pour protéger le fer, contre la corrosion, formation de la rouille, on le couvre d'une couche imperméable l'air comme le chrome, le nickel ou la peinture. Donc باش ما يتصداش لينا الحديد، دونك لوقاية الحديد من التآكل يعني تكون الصدى، دونك سنغطيه بواحد طبقة
لا تسمح بمرور الماء من طبيعة الحال والهواء. دونك لي غامبيرميابل à l'air كوم بحال الطبقة ديال من الكروم، لو نيكل او لا بانتور يعني الصباغ. دونك اوكسيداسيون دو الالومنيوم، دونك غنتكلموا على الالومنيوم نفس الشيء. دونك غنلاحظوا ان كنوضعوا واحد الطبقة هنا ديال الالومنيوم، اذا صفيحة من الالومنيوم. اذا غنلاحظوا تكون واحد الطبقة بعد مرور ايام. اذا هنا غنتكلموا دونك ابخي لي دو سيمين دونك لا لام بير سون ايكلا ميتاليك. اذا كنلاحظوا انها كتولي صومبغ هنايا، ما تبقاش من طبيعة الحال فيها واحد اللمعان. دونك كار il recouvre par une couche blanche، يعني كتغطى او تكسى بواحد الطبقة تقريبا بيضاء. Donc, interprétation de l'aluminium perd son éclat métallique car il réagit avec ce qu'on appelle le dioxygène, bien sûr. Et le dioxygène, l'air, ici produit une couche blanche appelée le dioxyde d'aluminium. Donc, l'olydate qui a oxyde d'aluminium, donc, ou l'alumine de formation chimique Al2O3. Donc, Al2O3. Conclusion, l'aluminium réagit avec le dioxygène lentement de l'air. يعني الألمنيوم هو تيتفاعل مع ثاني الأكسجين سي لونتومون، يعني واحد بتفاعل بطيء. il se produit le dioxyde d'aluminium, ce qu'on appelle l'alumine Al2O3. donc selon l'équation chimique 4Al plus 3O2 donne 2Al2O3. دونك هادي هي المعادلة هادي نحفظوها بهاد الطريقة. دونك بهاد لي كوفيسيون 4Al plus 3O2 donne 2Al2O3. هذا هو l'oxyde d'aluminium. Donc contrairement à la rouille, l'alumine, c'est-à-dire l'oxyde d'aluminium, est un composé imperméable لا يسمح بمرور الهواء والماء داخل الفلز. فهي طبقة غير منفذة، العكس كما نقول على الصدى فهو طبقة منفذة يعني يسمح. donc ce qui protège l'alumine et de la corrosion de l'olydate aux profondeurs. Conclusion générale, l'oxydation d'un métal est une réaction chimique، يعني تأكسد واحد الفلز عبارة عن تفاعل كيميائي qui se fait entre un métal et le dioxygène، يعني هو عبارة عن تأكسد بين الفلز وثنائي الأكسجين. il se produit l'oxyde du métal، كيتكون ليا أكسيد الفلز selon le bilan littéral. بصفة عامة الميتال بلس لو ديوكسيجين دون أكسيد دو ميتال، مثلا حتى يكون حتى الزنك مثلا بلس ثنائي الأكسجين بلس O2 دون أكسيد دو ميتال، يعني مثلا أكسيد الزنك، أكسيد الفضة، أكسيد الحديد، أكسيد الألمنيوم. إذن إلى هنا ينتهي هذا الفيديو. أعزائي التلاميذ دمتم سالمين والسلام عليكم ورحمة الله.